tout le monde avec une nouvelle leçon, la une. La une, la une et la une. Donc, dans cette séance, on va utiliser le lexique relatif à la une, bandeau, manchette, signature, destiné à la place occupée par chaque composant de la une. Donc, premièrement, qu'est-ce que la une? Qu'est-ce que la une? C'est quoi la une? La une? Mais la une? Mais je sais pas, la une. Donc, je retiens, pour une définition pour la une, donc la une. La une, c'est la première page d'un journal. La une, c'est la première page d'un journal. Qu'est-ce que la première page d'un journal? Le journal, c'est comme ça. Journal. En arabe, al-jarida. Oui, al-jarida, il y a le journal en français. Donc, إلا كانوا عندكم حتى أنتوا لو كان عندكم يعني دفتر ملاحظات هتكتبوا هنا journal كده journal هي journal هو جريدة كده. إذن donc on va continuer en français parce que cette leçon est en français. La matière c'est le français bien sûr. Donc qu'est-ce que la une? La une c'est la première page d'un journal. On y trouve le bandeau, la manchette, les oreilles, le ventre, etc. Oui. Bon, il y a 8 composants dans la une. Le bandeau, la manchette, les oreilles, les sous-tribunes, le ventre, le cheval, le rez-de-chaussée, plus la tribune. L'emplacement des éléments de la une diffère d'un journal à l'autre, mais la manchette reste le titre le plus important dans la une. Donc, nous avions fait une définition pour la une, mais maintenant on va lire ou bien chercher les composantes de la une. Donc, on va commencer par le bandeau. Le bandeau, c'est le premier composant de la une. Tous les journaux composants de la une. Donc, le bandeau, qu'est-ce qu'un bandeau? Donc, le bandeau, l'emplacement le bandeau. Donc, le placement de bandeau, c'est en haut de la page. Donc, le bandeau est en haut de la page. Qu'est-ce que ça veut dire en haut de la page? En haut de la page, يعني في أعلى الجريدة أو أعلى الصفحة الأولى من الجريدة أو لا bien sûr la une. Donc, هذا هو le bandeau. C'est ça. Mon collège, mais pas toujours qu'il compte mon collège, non. بدل ما qu'il compte 24 heures. Mon quotidien, le monde. Donc هادو كاملين هما le bandeau. D'accord? Donc le bandeau toujours en haut de la page, toujours. La manchette, mais ces emplacements pas toujours كيكونوا بحال هكذا. Non, كيف ما قلنا في je retiens, l'emplacement des éléments de la une diffère d'un journal à l'autre, mais la manchette reste le titre le plus important. d'abord غادي نتعرفوا على شنو هي la manchette. Qu'est-ce que ça veut dire la manchette? Donc la manchette au milieu sous le bandeau. Au milieu sous le bandeau. Au milieu يعني في الوسط
sous le bandeau يعني تحت le bandeau. دونك هنا إلا جينا نشوفو فينا هي هنا لا مانشيت. دونك قلنا أن هذا هو لو بوندو. دونك هذه لا مانشيت باسكو لا مانشيت راه كاينه تحت لو بوندو. الا جيتو تقول لي مثلا هادو هو لي تحت لو بوندو مي هنا كاين الا جينا نقراو غادي نلقاو لو جورنال دو نوفو اريفون دو لا كلاس اكوي دي كوليج بيغي مي نو هذا ماشي هو لا مانشيت. هذه هي لا مانشيت لو بوندو لا مانشيت. اي باش تفرقوا بين لا مانشيت وهذا غادي تلقاو ان لا مانشيت دائما كتكتب بواحد الخط كبير بزاف بحال هكذا. دونك لا مانشيت هي لو تيتر دو لارتيكل لو بليز امبورطون écrit en gros caractère يعني كتكتب en gros caractère بواحد الخط كبير بزاف ولكن لو بوندو كيكون كبر منه. on passe les oreilles. دونك تعرفنا على لو بوندو لا مانشيت. مهم انا غادي ندير لكم بحال هكذا وانتم يمكن لكم تعملوا سكرين لهذا الشيء باش تحفظوه. دونك غادي اون فا كونتيني. كنحاول انني نتكلم فرنسي على قدر الامكان مي كاين شي متتبعين ما كيفهموش بزاف الفرنسي دونك كنحاول نشرح بالعربيه. دونك ici nous avons les oreilles. Les oreilles. Qu'est-ce que les oreilles? ماشي les oreilles ديال الوجه لكن les oreilles ديال لو جورنال. انا دائما دايره لكم هذه الصفحه مي غادي نبدلها دابا باش ما تدوخوش ماشي دائما كتكون بحال هكذاك نو. المهم حنا دابا راه متبعين المقرر ديال لو فرونسي او كوليج لا دوزيام اني. دونك غادي نشوفوا هاد لو جورنال هاد لا اون هادي باردون ايا. دونك لي زوري هنا فين كاين لي زوري ماشي دائما كيكونوا لي زوري مثلا هنا ولا هنا. دونك هنا كاين هنا هادو هما لي زوري توجور كيكونوا دو زوري. دونك هنا عندنا لي زوري ا غوش و ا دروات او بوندو او لا مانشيت يعني كيكونوا ا غوش و ا دروات او بوندو او لا مانشيت دائما في اليسار او اليمين ديال لو بوندو او لا مانشيت. دونك هنا جاو في اليسار واليمين ديال لو بوندو بعض المرات كيجيو هنا ولا هنا. داكوغ عندنا هنا لي سو تريبون. Les sous-tribunes à gauche ou à droite du ventre et sous la manchette. À gauche ou à droite du ventre et sous la manchette. Les sous-tribunes, je sais pas, هنا يمكن ما كاينينش. نشوف شي جورنال فيه. دونك لقيتهم هادو هما لي sous-tribunes. هادو لي sous-tribunes فيهم جوج. واحد لي sous-tribunes تيكونوا فيهم واحد المقالات و دي زيماج وواحد كيكون فيه لي توتوريال ولي توتوريال غادي نديرو فيه فيديو باش غادي نوصلوا لهداك لا لوسون. دونك كيف ما قلنا لا لي سو تريبون ا غوش و ا دروات دي فونتر سو لا مانشيت. هذه لا مانشيت وهما راه تحتها بيان سور ها هي تحتها اي هذه جات ا غوش و ا دروات دي فونتر. هنا جات ا غوش اي ا دروات دي فونتر. هذا هو لو فونتر غادي نوصل دابا ليه. لو فونتر le ventre au milieu au centre de la page. Au milieu au centre de la page. المهم هاد لو فونتر هذا تعرف لا ديفينيسيون ديالو سهله بزاف. au centre de la page au milieu de la page يعني دائما تيكون في وسط ماشي دائما ولكن هو في الاغلبيه كيكون في وسط لا اون. لو شيفال دائما نعقلوا انه تيكون هنا ادروات تيكون ادروات اون با د لا باج في اليمين ودائما في الاسفل ديال الجريده. دونك في اليمين ها هو في اسفل الجريده. لو ريتشوسي سهله بزاف دائما غادي تلقاوها او بيي د لا باج دائما او بيي د لا باج دائما لتحت ديال لا باج هنا وتقريبا كتكون حدا لو شيفال. دونك الا بغيتو تعمقوا اكثر في لا اون غادي تمشيو لجوجل وغادي تقلبوا على لي كومبوزون د لا اون. كوم لا لونسون اليوم غادي ندير واحد جوغتيان صغير عليها. Donc la une, c'est la première page d'un journal. On y trouve le bandeau, la manchette, les oreilles, les sous-tribunes, le ventre, le cheval, le rez-de-chaussée et la tribune. L'emplacement
des éléments de la une diffèrent d'un journal à l'autre, mais la manchette reste le titre le plus important. هذا هو الدرس ديالنا اليوم، وهذا إلا استفدتوا أكثر منه يمكن لكم تدعموني باللايك والسبسكرايب والمتابعة. هاد القناة هذه غادي تولي تعليمية وفي نفس الوقت فيها دي باغا سكولير، شي أنشطة المهم ديال المدرسة. المهم au revoir غادي نلقاكم demain ou la semaine prochaine, parce que la semaine prochaine je sais pas يمكن ما غاديش ندير اي فيديو parce que عندي des examens. دونك كنظن لا سيمين المهم تقدر تكون هاد لا سيمين ولا لا سيمين اللي بعدها غادي ندير لكم دي فيديو، ولا فيديو الجايه غادي نديرها على لا لونغ كومونيكاسيون. دونك الحلقه الجايه او لا الفيديو الجايه غادي ندير فيها لي ديفينيسيون ديال لي كومبوزون د لا اون، وانا دابا موجده يمكن لي كاع نلوحو غدا الفيديو. دونك ها هما درتو مثلا، ها هما لو بوندو داكشي درت لي ديفينيسيون ديالهم. دونك او ريفوار، نتمنى ديروا ليا لايك الا استفدتوا من الفيديو. باي باي.